أبزا فيديو زيا بزعبا جئز سوفتوير كن زاربينا جئز سوفتوير استفلا عينتات يزلون نجئز كنصحفلو نتقملهم نحنا قلنا حجي نريو جئز IME زبهاليو جئز IME بإيري لينغوال سوليوشنز استسرح كون كله بنات أزخون سب داونلود كيرو تقملو زخل سوفتوير يو كابتوم كالوت سوفتوير نجئز سوفتويرات فلي زبلو نجر نختقمل أزي متشون بفلاي دما نتقرنيا كتصحفلو زتأمن زبلت أمجد استدعلو كم زخونه تعذبنا لنا سلازي أبزا فيديو زيا سلسة نقرات كنرئينا كابي كنرخبو نخيل كما إلنا ناب كمبيوترنا كنتعنو نخيلن كما إلنا كنتقملو نخيل زبلو سلسة نتبتات كنرئينا مجمرتا كابي نرخبو من زبل ناب جوجل بمخات اب جوجل جئز IME إلنا سيرش نقبر جئز IME إلنا سيرش مسكبرنا أبزي جئز IME 1.0 جئز IME 2.0 زبلو كنركبينا جئز IME 2.0 اتي أبزي كاربا اوان زوات اويكا تحدش فيرجن سلزخونت نعاينا كنوسدا مستوعنا ناب Airy Lingual Solutions ويب سايتنا نخيد أبزي Airy Lingual Solutions ويب سايت مساعتنا ناب داونلود نخيد اب داونلود استفلا لعيات نقراس اللي زلو نعو كاريكم دلي أبزي تا قدامي تفرجن زوات جز IME 1.0 ألو بزيكو ادما اب تشحن عسى سلسن زوات جز IME 2.0 ألو زيهم كلتهم حدا عينتهم توانا زي عبز كاليت زلا فول تبل مس فونت ويكاني ناتو توسخ فونت زلو سلزغونه نعاينا خنتقملا كالي قنا Airy Lingual بتوسخي ياغا 1.0 زبلالو ازي دما ماك وي ماكينتوش تتقمتي زخون ناي جئز كتقملو زخلكا سوفتوير يوس لذي ماك ندحرد عليكم نزي داونلود كيركم كاك تقوم تخليكم زي جئز IME قنا ويندوز تتقمتيو سلازي نزيا داونلود كنقبرينا نزيا مستوقنايا نابزي قص زيا تمصانا ابزي دما داونلود زبلالو سلازي نعو داونلود نقبرو مالتيو زي داونلود كنقبرو كلنا أبي سيف كم نقبرو حتى نيا باي ديفولت غا اب قال وان قطتا اب داونلود زبلون داونلود تقبرو تخيليا ابي داونلود كم تقبرو كنريو علينا مالتيو حجي نزي توتوريال نختعملنا اب ديسكتوب داونلود كقبرو يعني ديسكتوب مريصه سيف بلو مالتيو ابزي ترين الله اوكي حجي داونلود غيرا ودي على مالتي سلازي ناب ديسكتوب مسكتكو ابز ديسكتوب جئز IME 2.0 لا مالتي زي زيب فايليو سلازي انزيب كنقبرو لنا انزيب نخون قبرو دما رايت كليك اب ماوس رايت كليك نقبر رايت كليك مسقبرنا اكستراكت زبلالو اكستراكت فايل زبل زي اكستراكت فايل هير ندحر دايلنا لك اب تزلو بوتا او اكستراكت زقبرلنا سلازي نزي انمرصا مالتي اكستراكت مسبلنا كالي ابزي اكستراكت غيرا وصيا مالتي زي جئز IME 2.0 تول مالتي سلازي زي تا انستول نقبرا سوفتوير انستول نمغبار دما نزي دبل كليك نقبرا مالتيو دبل كليك نقبرنا كمبيوتركم منالبات ناي يوزر اكاونت كنترول زبل فقط حتىكم تخيليا دحدا حياتكم يستولا مالتيو بدحريو نابز نمص مالتي ازي تناي جئز IME انستول نقبرليو لذي انستول نبلا مالتيو انستول مسبلنا فينيش نبلا مالتيو فينيش مسبلنا ابز ديسكتوب اوتوماتيكالي جئز IME شورت كات لنا مالتيو باقولاج خنكفتلو مالتيو انت زي كوينو جن ابز all programs كيدنا
ግእዝ IME ዝብል ፎልደር ኣሎ ኣብኡ እንድሕር ዳኺልና ድማ ኣብኡ ንረኽቦ ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ኣብዚ ነዚኣ ግእዝ IME ትብል ዳብል ክሊክ እንድሕር ዳገይርያ ተኸፊታላ ማለት እዩ ምስ ተኸፈተ ኣውቶማቲካሊ እዛ ናይ ግእዝ IME ትብል ኣይከን ኣብዚ ትመጽእ ማለት እዩ ኣብዚ ኸዓ ከም ንሪኦ እንታይ ይብል ኣሎ ኮንትሮል ሺፍት ብምጥዋቕ ንግእዝ ወይ ክንከፍቶ ወይ ከዓ ክንነጥፎ ኦን ኤንድ ኦፍ ክንገብሮ ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ሕጂ ኣነ ኮንትሮል ሺፍት ክጥወቕ እየ ኮንትሮል ሺፍት ምስ ጠወቕኩ እዚኣ ናብ ኦሬንጅ ተቐይራ ማለት እዩ እዚ ኸ እንታይ የርእየና ኣክቲቭ ኮይና ኣላ ማለት እዩ ሕጂ ግእዝ ክጥቀም ክእል እየ ማለት እዩ እንደገና ኮንትሮል ሺፍት እንድሕር ዳጠዊቐ ኸዓ እንደገና ዲኣክቲቬት ትኾን ኣላ ሕጂ ግእዝ ዘይኮነ ኖርማል ABCD ኢና ክንፅሕፍ ንኽእል ማለት እዩ ነዚ ንምርኣይ ሓንቲ ወርድ ዶክመንት ከፍት ኣብዚ ስለዚ ኣብዚ እዚ ሕጂ ግእዝ ኣክቲቭ ስለ ዘይኮነ እንድሕር ዳ ፅሒፈ ሕጂ ኣብዚ እንግሊሽ ዝፅሕፍ ማለት እዩ እንድሕር ዳ ሺፍት ኮንትሮል ሺፍት ጠዊቐ ግን እዚኣ ግእዝ ሕጂ ኣክቲቭ ኮይና ኣላ ስለዚ ኣብዚ ትግርኛ ክንፅሕፍ ንኽእል ማለት እዩ ካልእ ግእዝ ኣብዚ ሾርት ካት ኣለና እንተኾነ ግና ብቐጻሊ ንጥቀመሉ ፕሮግራም ስለ ዝኾነ ኣብዚ ታስክ ባር ክመጽእ ጽቡቕ እዩ ምዞም ካልኦት ኣይኮናት ኣብዚ ንኽመጽኣልና እንድሕር ዳደሊና ነዚኣ ንጥዋቓ ነዚኣ ብምጥዋቕ ኣብዚ ካስተም ዝብል ኣሎ እዚ ናይ ታስክ ባር ካስተማይዝ ንገብረሉ ቦታ ማለት እዩ ነዚኣ ካስተም ዝብል ምስ ጠወቕና ኣብዚ ዝተፈላለዩ ኣይከንስ ኣለዉ እቶም ኣብ ታስክ ባር ዝረኣዩ ማለት እዩ ሕጂ ንታሕቲ ብምውራድ ነዚኣ ግእዝ ንደልያ ማለት እዩ ስለዚ ኣብዚኣ ነዛ ግእዝ ምስ ረኸብናያ only show notification ኣብ ክንድምባል show icon and notification ንብል show icon ስለ ንብላ ዘለና እቲ ኣይከን ኣብዚ ክትረኣየና እያ ማለት እዩ ስለዚ ንዑ ምስ ገበርና ግእዝ ኣብዚ መፂሎ ማለት እዩ ኦኬ ንብላ ማለት እዩ ስለዚ ሕጂ እዚኣ ግእዝ እዚኣ ኣብዚ መፅያላ ብተወሳኺ ድማ ኣብዚ ኸዓ ካልእ ኣሎ ወጀት ናይ ግእዝ ማለት እያ እዚኣ እንተደሊናያ ክነጥፍኣ እንተደሊናያ ኣብኡ ክንገድፋ ንኽእል ኢና እንድሕር ዳ ክነጥፍኣ ደሊና ነዚኣ ክሊክ ብምግባር እዚኣ ኣብዚኣ ዘላ አንቲክ ንገብራ ማለት እዩ ቲክ ዘላ ንኣንቲክ ምስ ገበርናያ ኣብዚ ጠፊኣ ኣላ ማለት እዩ ስለዚ ግእዝ ከምዚ ጌርና ክስታይ ንገብሮ ማለት እዩ ካልእ ብተወሳኺ እዚ ግእዝ እዚ ብቐጻሊ ንጥቀመሉ እንተለና ኣብ ክንዲ ኬድና ነዚኣ እንደገና ንኸፍታ ወይ ድማ ኣብ ስታርት ሜኒዩ ኬድና ግእዝ ንኸፍቶ ኩሉ ግዜ ኮምፒተርና ክትውላዕ ኮላ ምስኣ ግእዝ ክፀዓነልና እንድሕር ዳ ደሊና ነዚኣ ክሊክ ብምግባር ስታርት ዊዝ ዊንዶውስ ትብል ንመርፅ ማለት እዩ እዚኣ ስታርት ዊዝ ዊንዶውስ ምስ መረፅናያ ሕጂ ተመሪፃ ኣላ ማለት እዩ እንታይ ይኸውን ማለት እዩ ኮምፒተርና ጠፊኣ ፀኒሓ ልክ ምስ ወላዕናያ ግእዝ ከዓ ምስኡ ተፃዒኑ ኣብ ዝመፅእ ማለት እዩ ዲኣክቲቬትድ ኮይና እያ ትፀንሕ ማለት እዩ ብድሕሪኡ ወርድ ዶክመንትና ከፊትና ግእዝ ክንፅሕፍ ምስ ንደሊ ኮንትሮል ሺፍት ንገብር ኮንትሮል ሺፍት ጌርና ድማ እዚኣ ኣክቲቭ ጌርና ንጥቀመላ ማለት እዩ ካልእ ኣብዚ ከም ንሪኦ ናይ ግእዝ ማንዋል ኣሎ ካብዚ ክንከፍቶ ንኽእል ኢና ወይ ድማ ኣብዚ ግእዝ ኬድና ሄልፕ ዝብል ነዚኣ እውን እንድሕር ዳ ከፊትናያ ልክዕ ከምዚኣ ማለት እያ ስለዚ ነዚኣ ከፊትና እንድሕር ዳ ሪእናያ እዚ ድማ ኩሉ እቲ ኣፀሓሕፋ ኣይናይ ፊደል ኣይናይ ጠዊቕና ኢና ንፅሕፎ ብምሉኡ ኣብዚ ተዘርዚሩ እንረኽቦ ማለት እዩ ብጣዕሚ ብፅቡቕ መገዲ ተሰሪሑ በዓል 4 ነጥቢ ምስ ፍልስቶፕ ሓደ ትርጉም ስለ ዘለዎም 4 ነጥቢ ክንፅሕፍ ፍልስቶፕ ኢና ንፅሕፍ ሴሚኮለን ወይ 2 ነጥቢ ወይ እቶም ካልኦት ናይ ፓንክቹዌሽን ወይ ድማ ስርዓተ ነጥቢ ኩሎም ብምቹእ መገዲኦም ተሰሪሖም ዘለው እዚ ናይ ግእዝ ቁፅሩ እንተኾነ እንድሕር ዳ ክንጥቀመሉ ደሊና ብቐሊሉ መገዲ ኢና ክንፅሕፍ ንኽእል እዞም ካልኦት ኩሎም እዞም ኳ ቧ ጠዋ ዝብሉ ዝተፈላለዩ ዓይነት ፊደላት እውን ብቐሊሉ ከም ዝፀሓፉ ገይሩ እዩ ተሰሪሑ ዘሎ ኣብዛ ዌብሳይት ኣብዛ ሶፍትዌር እዚኣ ስለዚ ብኸምኡ ጌርኩም ክትጥቀምሉ ነተባብዕ ነቶም ነዚ ሰሪሕኩም ንህዝቢ
بناص أنا خجلجللو زعاركم سبات دما باسم كل حزبي نمسكنكم أملاخ يبارككم.